dhufanina tuug weeye boqolkiiba konton buu qaadanaya dan buu ka siiya qolkii ma garata commentigayga uu dhiba lacagta marka dhaaso qofkaas wuxuusoo dhan busoo kaasi diyaarsadaa lacagta ninka noo iman ka hor baan soo habeeyaa qofka daara akoonkii wixii dhan uu kala wareegaa ilaahay caloosha kaasoo rido hadda waxaan rada caloosha iska sor ku qabaan waqti daahira maarta aroorta inuu soo socdo naahee dhacquba waa uma dhinne ee waxaan ku caloosha kansar baa ka galaya dhacquuqda yaa mawira xaliima isoo qabo haya ma aragta aroor kasta haddu inuu kaco lugulugeeyo waagu hore uu baqbaqi jiray allahee dharoor kasta haduu luganaa dee magaalo yaro bareeda la yiraaho buu degan yahayo cidlo aan dad badan deganayn ma fahantay meesha tareenka agtiisa iyo iskuulka iyo buu lugeeyaa meesha isaaraha dayacan lagu soo sawiray waagii ma garan albertinio haye albertinio meeshaasaa u dhow ma garta ha adugu albertinkii meeshaasaa u dhow de walaal may waa ku soo tilmaan qaadanaya iyada ma caynayay dhegayso tilmaan weeye meeshii de waad garanaysaa sawirka markii la sawiray ay taagnayd ee gabadhu la hadlaysa videoga meesha iyo meel tareenka u dhow dabaqay degan yihiin ayaan aqaana inuu gabdha imaadaraday baa degan maya dad kuma badnaa dad baa degan laakiin magaalada dadka degan ee soomaalida aba ma badna bareeda walaalkii baaba degan yahay waa badan yahay walaal hadda waa badan yahay macaanto nimanka dhan caayo maaragtay hole waxaa ku badan sakhraan iyo daraagos nimanka dhan oo sakhraaminta qabiil kastaa noqdaana shulimaad buu siiyay inaada macaayo macaayo naaheeda reer netherland macaayo ninkana hadda wuu iska ilaaliyaa haa laakiin reer netherland kuma dheereeyo kuma dheereeyo reer netherland maya nimanka dhulbaxanto holan ku nool markuu caayo waa nimanan caadiyeen de makala jeclo naaheedde kuwaasu jannay ku tegayaana way dilayaan hadduu afaarahooda galee oo inaada marku dhulbaxanto cala nimanka dhulbaxanto holan joogaan kugu yidhi ilaa aniga laba wiil ayla dhasocota weylal badan baa ku noole maorta inuu lacag siiyo ha rush wuu bixinayaa rushwa dee maaragtay dadka dhan wuu saboorgaraynayaa si loo daayo inaadaaa intuu isugu yeero maxaa waay qofka idhahay soo qaba haddana aan lasoo qaban karin maxaa qaldan inaadaar miyaana follow way ahayn ha followin ma ii haysto missis okay haddaan follow kasa followga ii soo celiya inaade ha hadduu isoo galayaa inaadeer ruuxanu ruuxanu inaadeer been ma ku sheegay waa halaag daahiraa halaag wa waa isku dhacnay wiilka isku dhacay deeq marna ninka adeer buu uga dhiga marna cuduru ku ridaa bal ka war heedha dee waa la raadinayaa reer kaaleel kasta xumaan buu la raadinayaa laakiin lama helayo mister dareebaya xanuun xanuun leel kasta la yidhaahaa ku dhacay hadda xanuunkii majertenia wuu ka baxay xanuunkii maxamuud salebaan wuu ka baxay wuxuu iska dhigayaa reerkaa leel ka sii doonaya leelkasta rag badan bay ka laayeen baan u maraynayo cudur kale u hayaa dagaalkaa lagaga adkaaday mid kalaa kuu sheegayaa wiil abgaal ah ayuu rabay inuu qarxiyo alla abgaalku waal jeclay allof abgaal wuxuu dhahay tilifoonka wiilku ka wacay soomaaha ku soco xaliimo biba abgaal biba abgaal hadalada ka hadal isweydiiyo nasteexaya gabdhihii iroosa qaba queen of somali iyo haa wallaahi reerkii abgaal meel bay saareen baa ku cudur baa haya qofka ay qabiiliyan qabiilkiisa istiriraan buu soo qabsanayaa ma garata hadda markaa abgaal leelkase dadkaasoo dhan waa dadku u xanuunsanayo mareexaan hadduu soo qaato xanuun baa haya xanuun ma garanta xanuunka qabaa'ilka weeye dagaalka ninka abgaalka ka sheekay waxa isweydaarsadeen wuu waca markaasuu yiri waryaa maxkamad maxkamadee buu yiri ma garata markaasuu yiri maxkamada ma maxkamada muqdisho yiri ma soomaaliya buu yiri ma garata xamar miya markaasuu yiri maya maxkamada maxkamade waryaa waa kuu sheegayaa ee muudka gal buu yiri markaasuu yiri maxkamad baan ku saarayaa kan weeye naagtan oo naagtaadii war waxaa laguma dirsan buu yiri ka bax baddaa laguma dirsan baa la yiri
شيطان يا هوالي شيطان يا ودي هاد الراس على الله ما كان دح قلويرني يا ناقص قبا محكمة دابير على وصي دري محكمة دري كومي بأوكسوني باليرينو واحد هاي سيدنا سود دانو والله عادي مال بو سارة مال مال بو سارة ولا أبقى تعيار معها وضبح الشوط بدن ممكن ولا قد مية مركي دمرا مرد مرة بس أول كتير بالغير أنا مركيها ناقة بدن الرجل الرجل عم بكون دعوي محكمة ديرون بقوة هسه محكمة دواني كيري دولة هولندس كيروك دولة هولندس كانت الدعوة كسرنا وسه سباقين واني أيوة حلا إذا ما أكل أنا أوكي رئيس عقا كود إسلام تبقى كان كرجوي أيه. قال كارت أوحى را واحد دعوة شيء دور كون قاو ديرينينا هاو ديرينينا بقول كي بكون توي يا إيمان الله وي ب ب ب ب بانو قراي كومنتي جاي جي بعد مود كو قال عبار بمود ككوتشي كدي من وحي يري عبارتي دات كي إنا ما مغلايا إنا ما مغلايا هو تورا ده كدي من وحي يري خل خا إنشو دور قفص قفص خل خا خب حيا خش أنا قرايا ها بلاوي سو سيدا ما قلت ما قلت بلاوي سو خش قف كي قرار لقي سنة يا إيه بيرب صفر زمها لما أقرأ القرآن لوشي، الحق أقرأ لوشي لا، قرأت له. ألو. يعني أديك مش جايو، أديك مش جايو. أنا قلت لك أنا دتك يقول لك لا كسر القرآن قيامين سورة القيامة نوشي بي. ما يبغى كل هالسنة هاي حق لاي هاي. إيه مكالمة صف وزبها وصف بطيء قال كذا وش رفطي شرف يا هاي كلام على كسيو وصف ولا. إن القرآن نحشره ذو واتب ميا. لا ها أنا كده بقرني يوم القيامة لا حول ولا قوة إلا وفي الغنى. ما يا ما يا هدي لي ليه قف كستقطش القرآن هشرة ما آخر يوم. أو سورة سورة لا لا أخيها يا واف صومالي ولا جرين كلا وعقل قال لكن صوف وقرآن أخر يا مخبفيري نادر مقر أدي قرآن كرون تلاقي هذا عايدة لما أقوله فلقيت لما أقوله قرآن كان حتى واحد هنا صاق إن الله نما أقوله وجي جاي قال وأقوله هاي وأقوله هاي وحي وحي ويا ويا وحي واتبك وحي واتبك كأها إلهي إن فري واحد سمعنا وحاران ودمبي وكل توا كو قرتي أنت عن صف ولا هدي قل كي قل قرآن لقى آخر يا يو قف كستاب قرآن كيس وصي وآخر يا يو ما هو شو رأيو وأركز قل كي عنك هاي صف ولا هدي قرآن كتقيم جوا آخر كل بصورة تقف ولا الآخر يا يو لكن واحد قال أهبا من قرآن لقى آخر يا يو الأركز واحد لقى وراء أما واحد تبي قال لقى هالله إلى أقوى تبحش الضوء خاصة ما قال هذا إن هذا روان بقول لي أنك ندبك وضع على أصحابك الشياطين تبقى وضع أردان عدلوا أنا لا أكي وهوستان كان هوستان تشوفون كدالي لا يا أنا ما أقول لهم ما تقول تريسا مرك لو أدي قيلي ما أدي وادي قطر يلي سيبا أدنى سيسعى ما يا our people they don't know يعني توبي توبي قال لك هذا they don't know it's running yeah هاي يو هاف تو نو ذا فيرست تايم ذي هاف تو نو ذا توبيك مش كسعدا وات از شي نو ايفريثينج اباوت ذا توبيك جاست شي كم اباوت مي فور قبيل ام بجد دي ان مجرتين اي نيد هيلب 6500 انيغا اني اود وما هي كنت لوق اي جونا لوق كالا هاد لايا بليز هيلب مي لكن شن بقى مركه يدا كو عاونا باي ما وعلنا هاني مايا ادي ايك اوت حريم een waaw inta wala socday waxa ku tiri aanid wax la igu haysta lacag aan kaas afcanay goos afcanay oo soo galay yaa waaw jeeda quraanka quraanka allah ila hay fasi aamin aamin ila hay fasi ila ana fasi saaraya may wa soo saaraya waa muhiim ila hay fasi may caawinta ila caawiyo waxa la wadaa waxa quraanka ila arkay magaalana naaya magaalana may quraanka may quraan halim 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 tiriya ربنا الله وديننا الاسلام ولا حول ولا قوه الا بالله السلام عليكم عليكم السلام حبيبتي الدنيا اباي وان جعلها كل الناس عاويه الا اسعاويه وحي نهي قد امه امه يا الهي بين نهي امه الصوماليه بين نهي هيلب از يا ولد هيلب جرين كلا لكن انا يا دوله عاويه انا دوله يا عاويه اسعاويه لكن تبي قال لها هدلايو ما كو غوريسبا إن هو طبعاً داقطة سوي ستة هاستا أنا وقعدت واحد كسرعة هدو قلنا كسر حس وقاعد يقل قلنا كسر وقاعد يقل صح هذا أنت هم قفلة شفايو وأبغى أنت يا هم قفلة شفايو طب وهلا جهد لايو قلنا في هذا الموضوع قلنا قفلة عينا هي قلنا الموضوع قلنا وش خير أهم قلنا هيا با أنا قرآن مرة ولا بس أسوي يقول دارين يا مرة ولا أوكي أنا قفنا كم من يومين قفنا كم من يومين دنيا بيوتي ولا شيء بعد هاي
أنا القرآن كتاب إسلامي من الشهادة أو إلهي يعني إسلام اللي قال لي شان بحيث ما شاء الله إسلامي عقابة اللي قال ربي صح ما دام القرآن أضوى 19 الخطة من قف كستان القرآن قوة تعالي وتكتب كلا وتكتب كلا ما يا ما يا قف ما يا قف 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 كستان إسلامي مخوش قف ما يا قف القرآن كر يهوز كين مجرتو ما يا ما شاء الله لا مدي ذن ولا لا مدي قف كستان القرآن شيء إسلامي ما قف عن إسلام هين يا دي إله وش خلوك بالهين بقرنسا انت نقانا انك بضن الله نبرا انت نقانا انك بضن الله إلهي هاي نبرا إلهي شركة وسانو أنا وهرونيو وإلهي دبقى لهذا آمين ولا لا هاي حليمون لسان أنا القرآن ككل واندمي الحمد لله مسلمي ما حدا ينقطك وما طلع السعودية you lie to me أنا هو كل شيء بعدنا لما بس بتابعية يو أنك هستا بريتش يو هولنديس بس برا هستا ما فهمي سا أفر لغضنا ونكو هادلا لقيسة جاهلة دي يا حمي رير بادي يا تاي دادك وحاصل الدين كو سو جيدو دادك الدين لغو ما سو جيتا وعالو كو سو جيستا نحريس نحريس يا وعالو كو سو جيتا صومالي نمو جاوة مقالة دو تمادي مركا نغو فرطي مساجد دي مقالة ناي نايا ماي قالة تين إذا مرينا بايو ناي وابا نتاعي سوري ما يحاكوري انت النقان لا تحسن مهمت حتى لا تقول وقول صباحي هاي ولا شيء أه يس بقى الضمي قبل على وجوابه أنا بالموت قالوا لو قمت قبل أني أنا سجع أتمي كل هذا الشيء سجع هذا كان كل هذا عنيا إيه اللي جيسو مركع الصقر السئلة هاي دين تا هاي نجوا هنونيو أبا وهنون سنة الحمد لله أنك يرب جوكنا حجابنا مجدا بسي بلكن قاعدة أنا كسر أكره إنه I grew up بس لكن ما هذا يقول معك طيب ما هذا يقول معك يعني أنت الأول ما شاء الله تبارك الله ما هذا ما يمك من سوق طب سنة أنا عادي سكريك دين تسلان كسانة أنا كسر أكره بلكن أنا سأو حجابنا تأوجو قرآن هدينا قطنا وكعبدي أي صورة ده سقط وكعبدي يعني وابد الله بات ناموت بقى المحل قر قريرة هدا عند ما استحضر كا ما قرنا سا إنا أني كأي إمامة إنا أني كسيدي إنا دلوك معنا إنجليز كجكتو وقارة إيه سوق هذا قارة واي مركزات مساجد تنبت يقول فرطي أنا ما شدنا نيري وحصو قران أو ود تكذان ويا بين ويكل عرين ما قرنا سا حتى ندت كي يقول سيني سردنا ميوزك شيت هذا مسجد شيت كت ميوزك شيت حليمون أنا وليت وصل ويسي وحقت وعي أنا كريك مع عروت وعي ويسي وحقت قبل أسوأ عويا you do your best okay you want to really help the girl yeah I want to what she did for me she yeah. talk to me like أنا girl I understand يلا لا ولا شيء وقدمتي حتى وجه سوين عادي بحيل أبو عاونا يهلا أبو عاويا انت عاونا يسوق ما حدك عاونا ولا وين بوردسي سقيامة وقدك تمشي ما طوال انت يا وعد عاونا ده اللي يردنا ما وضع رينا مساجد كده انا ارده قبل ما بلا حديث يوم القيامة انا حليمة يا فني يا فني قول كدار على سوق خنيس خنيس دري او تدك سكدرة ما يتقش او واحد شده أنا قلت كي قال مسكينة واي دلق دم يسو قلي نا هذا القصة عمودك مسكين متهيدي بل هذا كل قانو ساكين أنا كل قانو مساكين أنا ابن آدن ورنا ورم ساكين قلت في مساجدة دانا هيك انت دانا ايش هيك يا معلمين تودي أباي قبر مسلنا هادنا قبر مسلنا تهي الحمد لله كل ياكو غفلان نا هادا ميركا العكار للمحا عنيق عنيق وبدال ليني مساجد كي انت ايه كاش محا يقول صوت ديش اسمع عدد مساجد انت ايه قلعا تيه قعنت تيه انا قلنا ناول قرآن اهولال هاي اسكدك مركا قرآن كان قعنت ايه قلنا دك قعنت كان قرآن كان كده وانا كم قال انا مركا انا كم وحان بايبل كي كنيسة ما وضنا
هاي قال لي سوح أنا كبابر كنيسة ما هي سنة مرك ما أنا لو ينكوكو آخرنا أنك يا جيجيس كرايس ما أنا قم غش راح أنا على الدن عيات كل سنة تكسن عيانة اليهود قال أنك استغفر الله أنا كبابر كما هي سنة مرك نابل هذا القبر يا يعني أي مقول كأي جرينة أنا كم بابل كان هاي السنة ما جيجيس كرايس أنكو وردنونا مسوا علينا على لي علينا هاي وأنا حمسن باتيني قالتي نحلا بها كل أنا قدك بس تردي من التوكسيني سعودي قا لقى وح لقى قصة الحيلة قبطاي لك سعودي قلنا صوت الحيلة أبا أنت كو جينا أنا حكي هلا السلام عليكم عليكم السلام سودو ما دوين حاسة معايا سنة قا بقال أنا قدك تا حيل تير عود بالأقف كسلام قال غوش يا جم حكى قلدم حيل تير دابا أنا هاسة تا نعم حيل تير نعم ما تدي ما هلا سكسارة ياي أعوذ بالله وصوغ الشيء قف سامو قالوا مراد ودن بي إن هذا المركز صوغ الشيء وعلي علي عاونا مسكين بانا صومالي لما هاني قلت لها يكو عاونا مساجد يا مؤدن كي دلق إيصوصي سددك نواكر الدكتين إيش انك لأن دلن يرد سلاة دو دسك قاتان لكن مركز قيامة إيو سورة دا قيامة يا آخر ومدي وين عناب النحية عناب النحية قيامة هالبركة قد ما بتاقنا هي waam haaniga suuradan odayaashu wadaadada Soomaalida iska soo qaadanaya ee dadka ka kanaxinaya meeshii way iga xarxareen meeshaan iyadaas ku soo harnay haddana wali waxa taaganta flagaado waa dhibaato walaa qofku marku soo galay meeshaan protocol fiican ku soo galay wanaagsan yaa haa dadka flag way dadka waa bila tarbiyad wali ba ka war naxdin bariska san cunayo horta qofku wuxuu gurigiisa la joogo mabaa kala la taga بريس راشينا ساعونا ويقدر يكير وعيبا نحضن قيامي ما بحصلت بسك وقفك حتى فابتين ما شاء الله يصاوح الحراني وحنا يشيقين كتابك يبان قعان تمدو كو قبصد صوت له يا المركب قفك انتو بمدك تاكو قبصد كتابك إلا عندي مانا يا بصوار كيبا نانا قدتك هذه قيامها لورديس أعوذ مايا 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 وحيا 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 بس نحقاي أحبك تقدم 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 أحبك تقول لي أحد لاقي تقول لي أحد لاقي صح هذا ما أعرف والله على صغري في الكوبية أي بريس من هنا عشرين ساعة حليمة خمرنا قيادنا وطن عايت تمس كبر بالكبر بالكبر ما صام علي أجرت هنا كان السياح عدان كويري ما تحت عنتي الخمر كم يلا كوك قاضي باسترد بسنك بسنك بس إن هذا المحا عبنا أبو يا شيء ما عبد قفكو ما يقفكو حما انت كو دحتروبا حما قفكو لا ديديا ها عاد ما اوكي مد بنو شيغ يا الصومالي قفكو دو وناسي قف معاي كرانو سير ريغي غو سدا الله ما حي تري ان حريص تا يا ناه دا وحمود مغليا وحان اسكتو نا وحان اسكتورينا وحان بلوك سار بدينا در بلوك سار اوذ بالله ناك تقيامي نحاسوس السي نا نغتك قولك فلانقين يا ادون كان خنيس كان اسكتوري وعل كان اسك عتميا باسترك أنا أشكتور يا سجنة، قاوي. مايا أنا جا فرحت بقى أنا جا وأرتا وحنا هاي قف نيجو صامالين نك قصر ساعة. وحنا قف أن قبيل كله جعلان مر بقبيل كرمان كل جا أنا شقادة ما. ما في أنت. دتك إذا جسر وقر حناقة يقار قصلا. لكن هذا بدت بدن بقى برتاي. مر كا أنا قف فلقينا هاي أو قف كرو قان سر ميجو هست ولا نبصر على يرد البان توي. خبرت على كل قنصنا دلق دم اللي وصدعه أعوذ بالله لا إله إلا عذر السلام إن الله قال سبحانه وتعالى يوم القيامة إلى الأرض فيها نار الجهنم واي إيه مقشينة وحسنة واي مقشينة جهنمونك إن عقل مني وأقعي لكن قفوا حانا حسنات كذا جنك وقلس وعاد بدك تعال مركز صدقي ست ضد هو من البيبل أو تيك توك عام بانك يعني قال الحمد لله مرة بينا كفانو أنت وحاول لك آخر هذا إذا آخر هذا حول إيالاني ما يدتك قاعد تعطيك وحب بحن وروق قلائنا سلك اللي حكون مسين كرينا أنا قوشة لعقت توم شوي مكسين كريان
وأنا أقول لك أنا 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 وأنا قف فلكس بالأهابة قف عن وحبك حنا قينين وأنا هذا صار فلته والله قبل كأوجو بدنا عنجر الساق يا هاي قبل الساق ويجت كان وي ما دام ويجي قصلي يا حليمة ما أنت ما نكان نقول لك أنت واقع عليا قبل ويا هسيد أكله لكن ما أنت سلام تنادي يا كده أنا معد بنهستي وعات المسكينات بنهستي ويلي والله شيء حليمة جاونا أي وحليمة جاونا أي وان هوستل كي إيجي واقف تقول سعدي طلبات أي قف قف تقو عاية يسكي قط هلا ويقول قو عاية يازم قط هذي موجود حتى مو قولك كرالو سمعت عن حاو عاية صادق فاهم إذا لكن وما بديني I don't know تكي تكي مفرق ذي هل تكي سا تبي قل لك أحد إلى قف صدام بمهينة ده وانا أحد إلى على السوكر واي حتى السوكر أنا مراد كي ليه هي وشتري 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 لا أنا عقال كوحلو عقال عقال هذا اسكحة عربية أنا اسكحة قف عربية ده اسكحة ما هي عارف شيء تانا وابالك صامالي وحرين جرين وابا حجابكي حجابكي مركة إسلام تدفل ده اللي يرد يجوك تقيامك كاسيسي آخره ما يقف كستاوى ما يقف كستاوى قف كستاوى إلهي من الناس كيسا ويحب دورة يتعليها وفقية إلهي الرجل بالآخر تبقى إلهي الرجل والله ديار روحان سيري ديار روحان وها إلا أنا بخير في خاطة يس واحد I can't afford all that money is too much I can't afford it yeah تتكوي إليا ومتكوي دينا يا صوفوا بقتي you do يعني what I want to say هاي ولكن هاكوري كاميرا دنا فرو يس وغانتو يا حليم وغوستو يا هو غوستو هاي غفرت القران ما قالت ما قالت هويا